ميڊيا سٽي مان راجا حسين جي رپورٽ مطابق قانون جي نگران صوبائي وزير محمد عمر سومرو تعلقه بار ۾ رٿيل تقريب ۾ وڪيلن، شهرين توڙي سول سوسائٽي جي ماڻهن کي خطاب ڪيو. وڪيلن، سول سوسائٽي ۽ صحافين پاران قانون جي صوبائي نگران وزير محمد عمر سومرو کان مطالبو ڪيو ته فاطمه ڦرڙو ۽ شهيد صحافي جان محمد مهر جي وارثن کي انصاف ڏيارڻ لا هنگامي بنيادن تي قدم کنيا وڃن. برياسٽي، تعلقه ٻاهر برياسٽي ۾ فاطمه ڦرڙو ۽ شهيد صحافي جان محمد مهر جي ايصال ثواب لا هڪ منٽ جي خاموشي ۽ فاتحه خواني ڪئي وئي. تقريب ۾ شهيد فاطمه ڦرڙو جي وڪيل ۽ ساهتي لائيرز فورم جي اڳواڻ ايڊوڪيٽ امر امتياز ميمڻ، تعلقه ٻاهر جي صدر ايڊوڪيٽ ناياب نثار ملاح، ايڊوڪيٽ شوڪت ٻوهيو، ضلعي بار جي صدر advocate Ayaz Marri, Sindh bar council جي member advocate Abdul Sattar Lahrani, advocate Abid Ali Rajput, advocate Abdul Waheed Memon, assistant commissioner Bhiria Shahid Sarki, اڳوڻي تعلقه ناظم سيد امير علي شاهه امين جي شرڪت. ان موقعي تي قانون جي نگران صوبائي وزير محمد عمر سومرو جو چوڻ هو ته شهيد فاطمه ڦرڙو ۽ جان محمد مهر جي وارثن کي انصاف ڏيارڻ لا آخري حد تائين وينداسين، جوابدار ڪيڏا به بااثر ڇو نه هجن کين گرفتار ڪري سزا ڏيارينداسين.